Assalamualaikum. Tibet Pakistan ini kena Raja Bali Shidana Ida Jamaat isi khabar Kunlas Nabius. وزیر اعلی گلگت بلتستان خالد خورشید کو تو سینو لینڈ ریفارم کمیٹی خورتانچی سوفین یا خورتان پن ڈپٹی سپیکر گلگت بلتستان نظیر احمد ایڈوکیٹ نا صوبائی وزیر قانون سید سہیل عباس نا ایگو چکنی سی شرکت بسپین خورتان پن لینڈ ریفارم نقصی نو تجربہ یتوی پی لا فارم کنی تھنسا مشورہ لنبین وزیر اعلی گلگت بلتستان اسی زر سے گلگت بلتستان سوں ایر کفلس کن بھر بیو لیگینا چھا چھا ان دونا یا وخلا لینڈ ری فارم لیگینا چھا چھا سوں سید بین وزیر اعلی سی زر سے چوک میں کھا لینڈ ری فارم بسے شربلا سوں ای ملکیت پر تخزر مین مین گورنر گلگت بلتستان سید مہدی شاہ سی کرا کرام انٹرنیشنل یونیورسٹی دونا بلتستان یونیورسٹی لاخ مولی یتویر کفلس کن بھر بیا فری سپیشل گران کیوں میں پلالوک بینیت بین خیفیہ کو شخمے کا وزیر اعظم پاکستان جناب شہباز شریف نہ تکبین دونہ خصوصی گران کیومین ارگل فیجہ کنین ڈائریکٹریٹ آف پبلک ریلیشنز کراکرم یونیورسٹی سیزر کو نظم سے گورنر گلگت بلتستان سید مہدی شاہ نے سونفی ملاقات پہنو گورنر گلگت بلتستان افیہ کو بھی سیزر سے کراکرم یونیورسٹی نہ بلتستان یونیورسٹی لیوت بیر کفلس کن نگیم بوٹ رو یون سے ہوئیت بیر پورسا چھمچک پا فری فللو کن بینیت بین دونہ شخمے کا وزیر اعظم پاکستان نہ تھک سے یار کفلس کن پھر بین وفاقی حکومتی رولنا ٹری سبسیڈی لکسینو مل عرب نگیس منظوری میں بین سترول کو بیسی زر سے وفاقی حکومتی سے ٹرو یون سے گوئیت بیر کفلس کن پھر بیا پر یک مل عرب نگیس صوبائی حکومت لمن بی فیصلہ بیس بین دونہ شخمے کا گلگت بلتستان لہ ٹرو تھو بلا ریخ سا گوئین ریجنل نا ڈسٹرک ایڈمنسٹریشن ایڈرل ڈروی کا سیون ڈے ونٹر فیسٹیول بلتستان ارگن فیسٹیول یوی مرحلی نو درین کواردونا کمری برینو انڈس آف روٹ ریلی زخصی مقابلوں سائیکل ریس ہیوی بائک ریس خلانتھن دفن میفن آتیش بازی پروگرام کن سوفین پروگرامی ڈرون پا کمیشنر بلتستان شجاع عالم کمانڈر آرٹیلیری برگیڈیر شفاقت کمانڈر 62 برگیڈ برگیڈیر فوادی سی چنڈاز پر جیب ریلیلار یا سویس بین دونا ڈپٹی کمیشنر شیریار شیرازی ایڈیشنل ڈپٹی کمیشنر غلام علی اسسٹنٹ کمیشنر گمبس کردونا میڈی نمائندونا فلومچی کی ارگوں اکوچھت کنیسی ایونٹ پینو شرکت بیس بین آف روڈ ریلی کیٹیگری سومینو گاڑی نشنگیسنا غسی حصہ لیں بین دونا کیٹیگری اینو محمد جواہر نیانیو کیٹیگری بینو مرتضی علی دونا کیٹیگری سینو حامد حسین لڑکی اتھو بین یونو چوکو سائیکل ریس بولا گلگت سکردو روڈنگ نار یخصہ سون سے کوار دونا کمری بری نویت بی ملسو بکا اختتام سون فین جونئر کیٹیگری ملک لڑ گیل تو پین زخصی مقابلو بینو ڈبل کیٹیگری نو محمد عصاد ہرگز لڑ گیل تو پین دونا سنگل کیٹیگری نو فدا حسین لڑ گیل تو پین ہیوی بائک ریسی نو اسحاق اخونزادہ نیورنگا لڑ گیل تو پین یونو چوکو فلانتینی مقابلو بینو کمری ٹیم کو لڑ گیل تو پین پروگرام الزینو میفنگ تبت بلتستان آرٹس کونسلی بنکار کونی سی بیس بین شربی رول لنا یو چوخ ایونٹ کونی یک فولا مانگموز توت بین یا تیدا نمزی لک پولاس نابیوس یاوری محکمہ موسمیاتی زرگو نظم سے اومی گھنٹا گیر سب جنس کردو نا خور خار یلاقوں اینو بر ترچلا نمزو خوردو پی تک بسر دنیس کردو انس کے لکھٹ کی نمزی تروت کو ڈگری گغا دونی انسے خٹ کی نمزی تروت کو گانزون نتوینا ڈگری ترو کو بیس بین پلومو ہیشے تک کو یقبی بجب گیا دکھا بیائی نا نیشو بجینا بجی تک کو دون گون تھا سی بجا غی کا بیائی نا نیشو بجینا چوگی تک کو لوسید نیما حس کے یقبی بجب دونی کا شروین دون گون تھا سی بجا غانا منٹ ساکنے سی کھا نوبین یونیم بو تبت بلتستان ٹی وی کنا خبر کن سانس یجو خدای فاغرین